أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. حمد جرب عالم ربين، صلاة والسلام لسر پیغمبر رحمت حضرت محمد مصطفى بن، والصلاة والسلام لسر أهلي وي وأصحابي وي تبكى بن حتى رجا قيامتي. قالي مسلمانا خدا عز وجل دا قرآن كريم دا در حق تقواتي دا وها قوتيا. بسم الله الرحمن الرحيم. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون. صدق الله العظيم. خدا عز وجل وهاد بيجي دبيا زاروك آدم یا ذریت آدم منازل کریه جورا جل جبونا گو عورت و وری محافظه کرن و جبونا خوشکاتیه، یعنی مجل جور شیاندنا جبونا گوین عورت خوا بنخمینن و جبونا بواجلا ونخوا خوشک بکن. و جل تقواتیه دها بخیرترن بچاوا بجلا مهو بدنا خوا محافظت که مهو بدنا خوا خوشک دکه بتقواتیه جی مهو دل خوا خوشک دکه. اوان جله گو خدا نازل کرنا جبونا گوین عورت خوا پی بنخمینن و جبونا خوشکاتیه و جله تقواتیه ج آیات خدانا جبونا گوین لبیرا خوا بینن. قال مسلمانا پیغمبر علیه الصلاة والسلام وها قوتيا إن مما أدرك الناس من كلام النبوة الأولى إذا لم تستحيي فاصنع ما شئت. قوتيا ج خبرداني پیغمبر پیشینا، یعنی تمام پیغمبرا اف گوتن گوتیا انساناش پیغمبرا عالمینا گوتن ابا انسان وقتی گو حیا نکی چب کے یہ بکے، یعنی انسان کی گو حیا نکی چب کے کارے بکے. انسان گو حیا وی حبی بے امریا خدا ناکے، انسان گو حیاوی ہبے جہ محرم عورت خوا نشانی انسان ناکے، انسان گو حیاوی ہبے ظلم و بے بختیا افتیرا دروا وان تشتے ولو ناکے. جبروے کہ پیغمبر علیہ الصلاة والسلام گوتیا خبردان تمام پیغمبر آیا، تمام پیغمبرہ گوتیا انسان گو حیا نکے چب کے یہ بکے، یعنی جمہو کارے بیجے وقتے گو تحیا نکے چب کے بکا او معنی جیتے فہمی، یعنی سبب گناہ گو مہو حیا نکیا. انسان کی گوش خدا حیا بکے بے امریا خدا ناکے، انسان کی گوش انسان حیا بکے نحقی ظلم لوانا کے. دمکی انسان گو گناہ دکن، انسان بے امریا خدا دکن، انسان گو ظالمن حیا جوا انسان رتنیا جبر ویے کے و بے امری خدا دکن. گلی مسلمانا دین میں اسلام جخوارنے جوخوارنے جگوتنے جہراکتا جلخوکرنا جلا جکرین و فروتنے حتی بکیفے دحیاتا انسانی دا هنک اولچی بلی دانینا.
خدا عز وجل اوان اولچیا د قرآن کریم دا جمره گوتنا پیغمبر خدا پیغمبر رحمت حضرت محمد مصطفى اوان تشتا یا شمیش کرنا و ویجی جمره نشان دانا و گوتنا. وقتی گو مهو گهدار وان اولچیا بی وان اولچیا بجه بینی جیرت گوتن خودی تقواتیه. یعنی انسان کی گوان اولچی گو خدا جمهور گوتن پیغمبر علیه الصلاة والسلام یا شمیش کرن و جمره گوتن مهو جوان بکی مهو دبی خودی تقواتیه. یعنی گهدار بونا وان اولچی گو خدا جمره گوتن او تقواتیه. گلی مسلمانا تقواتی او مهو بحقیقی ج خدا بترسه هیا. قنجیه بکی و خوش گناها جنباشیا مهو دور بکیا. تمام گناها وش حرامیا مهو خو محافظه بکیا. مهو تفکر بکی گو خدا عز وجل هر وقتی مهود بینی مهو چبکی خدا عز وجل پید زانه خبره خدا جه هیا مهول گوری وی حیات خود دوام بکیا. مرنه جارک دی پشتی مرنه گم هوی ساغ بی حساب جنت و جهنم مهوش بیر نکی عمرکی مهو درباس بکی او جیرت گوتن تقواتی. یعنی گمرن البیرام هو بی جنت البیرام هو بی حساب البیرام هو بی امبیجن مهو زانب خدا عز وجل هر وقتی مهود بینی به هر حرکت مهو زانی مهود وی بلنجی ده به حیات خلگوری وی دوام بکی او هنگی تقواتی حسیب دبی. گلی مسلمانا تقواتی وقتی کو د قلب مهودا بجه ببی قلب مهو ای تقوالی بی هنگی قلب مهود بی مرکزا دبی جه قنجیه و دبی جه باشیه جریای جکبری جغروری جگسترشه هنگی مهوتی پاقش کرن. تقوا وقتی گو بزمان مهو بچه بی زمان مهو ای تقوالی بی هنگی زمان مهو یه خبردانا راست بیجی یه خبردانا خوش بیجی غیبت ناکی ضروا ناکی افترا ناکی سبه ناکی هنگی یه مهو جوان تشتا دور بگری. تقواتی وقتی کو د ذهن مهو د بجه ببی یه بره مهو دی گو مهو نزاکت لی بی مهو مرحمت لی بی مهو عدالت لی بی مهو ج انسانا را ای قنج بی کیفا مهو ج انسانا را وری مهو ظلم ناکی مهو حق سزی ناکی مهو شدت ناکی. یعنی اوان تشتی گو دنیا مهو خرا دکن مهو جوان تشتا دور بی. گلی مسلمانا تقواتی دی جلا دجی لخوکرنا جلا وقتی گو خویا بکی یه وی بدنم هو وی سایگی بدنم هو محافظه بکی. چونکو ظلام بی پیرک بی بدنا و محرمیتا وی هیا گرک زرار ندنا و محرمیتی. مثلا ام بیجن پیرک انسان گو نکاحا و جیر چید بی وقتی گو پیرک لجم وابی جغینی سرچاوی وی و دستی وی و لنگی وی تمام بدنا وی گرک محافظه کری بی آبشارتی بی. ظلام ارا ناوک و کابو که گرک بجل بی محافظه کری بی. گلی مسلمانا وقتی گو ام بیجن انسان کی عورت خوا ننخمینی یانجی
جلکê li xwe dikê ew cil a tanga yan jî şefafa rengê laşê wan tê de xuya dikê ew hingî zerarê didê mehremiyeta bedenê bê emriya Xuda dikê. Gelê Misilmana gerek miho vê qenc zanibê got ortûnmişkirin miho cilal xwe bikê xwe binixumênê ewretê xwe binixumênê pêşî emrê Xuda ya. Yani Xuda gotiya xwe binixumênin û muhafazakirina bedena miho ya û fitreta miho ya. Gelê Misilmana Pêxember aleyhî salatu vesselam di hedîseka xwe de wiha gotiya. Gotiye Xuda azze ve cella helîma, Xuda azze ve cella xudiyê heyayê ya, Xuda azze ve cella setara guneha efû dikê, qusûra diveşêrê, Xuda azze ve cella hiş heyayê û ortinmê dikê, Xuda azze ve cella hiş heyayê û ortinmê dikê. Gelê Misilmana teqwatî wextê got di nîşanê de wextê însan diçin nîşanlamış dibin yan jî dawetê dikin wextê got teqwatî di wir de xuya bikê hingî ew mala gotê avakirin huzûrê tê de çêbê bereketê keviyê da. Dînê İslamê di nîkahê de keyf serbest kiriya ama keyfeka got helalî bê keyfeka ne got miho zirarê bidê insana em bêjin hinek jê bi dengê bilind li ber cîranê xwe li çalgî û saza din cîranê xwe re hesiz dikin yan jî riya digirin yan jî em bêjin sîlaha diberdin gelek insan bi van sîlaha dimirin hinek birîndar dibin yanî gerek wê zirarê nedê insana. Ama weke bedîû zaman jî gotî helal daîresî keyfa kafîdir. Wextê ku li gorî helalî jî miho bê mihoyê keyfêkê ji miho re besa di keyfê de ne lazim e got illeh miho heramiyê bikê. Êdî di nîşana da di daweta da li gorî emrê Xuda li gorî sünneta pêxemberê Xuda miho keyfê bikê ev keyf ji miho re besa. Wextê got teqwatî bikeve nava van nîşanê me de van nîkahê me de van dawetê me de hingî mala miho yê bereketlî bê yê huzurlî bê. Pêxember aleyhî salatu vesselam wiha gotiya inne a'zamen nîkahî bereketen eyseruhu mu'neten. En nîkaha bereketlî en zewaca bi bereket ew zewaca got misrefa wê akêma misrefa wê nezêde ya. Gelê Misilmana niha hûn tevek jî dizanin însanekî got dawetê dikê di vê dawetê de gelek îsraf çê dibe gelek bê emriyê Xuda çê dibin. Êdî gerek miho li gorî quweta xwe miho zêde îsrafê jî nekê û miho heramiya jî nekê. En nîkaha bereketlî ya got mesrefa wê kêma miho di vê bilincî de bê. Gelê Misilmana Pêxember aleyhî salatu vesselam wiha dua kirbû gotbû ya Rabbî ez hîdayetê ji te dixwazim ya Rabbî ez teqwatiyê ji te dixwazim ya Rabbî ez iffetê û zengînbûna dil ji te dixwazim. Êdî gelê Misilmana em jî vê dua Pêxember aleyhî salatu vesselam dibêjin ya Rabbî em hîdayetê ji te dixwazin em teqwatiyê ji te dixwazin em iffetê ji te dixwazin em zengînbûna dil ji te dixwazin û em çi ştê got Pêxember aleyhî salatu vesselam ji te xwestin em van tişta ji te dixwazin tiştê got Pêxember aleyhî salatu vesselam hifza xwe ji wa kiriya ya Rabbî em jî hifza xwe ji wan tişta dikin. Careke diyê me vê duayê bikin gelê Misilmana
یا ربی ام جتا هدایت دخوازن، ام تقواتی دخوازن، ام عفت دخوازن، ام زنگین بونا دل دخوازن. یا ربی تو دعای ما قبول بکی. یا ربی تو تقواتی بکی نصیب ما. یا ربی تما بگرین جوان متقی، انسان متقی اوی گو امر خدا بجهتینن و خوش حرامیا دور دگرن. یا ربی تما بگرین جوان انسانا گو امجی خوش حرامیا دور بگرن و امر تا ام بجه بینن ام قنجی بکن. یا ربی تتقواتی بخی دل مدا، تتقواتی بخی ذهن مدا، تتقواتی بخی زمان مدا، تتقواتی بخی تمام حیات مدا. یا ربی تزاروک ما صالح بکی. یا ربی تشفای جن خوش مر بشینی. یا ربی رحمیل دیو باب مبکی تمریه معفو بکی. یا ربی تعالی کاریا مسلمانا بکی. یا ربی تصبری بسرما و تمام مسلمانا ده بشینی. یا ربی لقاش کافرات تعالی کاریا مبکی. یا ربی الدنيا دجي قنجيب ديما وداخرت دجي قنجيب ديما ومجعزاب ايجير محافظة بكي خبردانا ما داوي حمد ربي عالمي ربن.